بابورا هذا بابورا. السلام عليكم ويلكم باك تو نيو فيديو پرتو چ بلاگ دا اور نن ما شاء الله دیر وقت وصل ہے 12 کے 11 دن دا امرتنی پول نمیندا ولا اور سیخ ڈائریکٹ تا وے چ الحمدللہ ہر کال سیم پول پروگرام بکنگ مکڑائی بیان آباد والا ما شاء الله کزن ورجو اور نن اغا ورج دا اس لاڑ دریا پغاڑے انتظار دا مر سرا مشران لاڑ دی ساتھ مشران لا سکور دا دریا مرسر دی سلور پا مرسر کلو او نور کوچ روان دی او مر مسافری تا روان شاید تا بیدو بیا ملاو کردو اتر بایی ناشتا ندا کرے دیر غریب اتر بایی ناشتا کلی روپی اے دورا پت بخی نیولا دا دا ویڈیو یہ واس مر بانے وارو بانے کلام مال جوس دی مرس پا انتظارو پارا سپیشل انجام بایی خرچاو کرا گنو سوری اما جوس رد تیار ہے انجام بایی ډیره مهرباني تا دا کائنډ جوس پارا موست ویلکم تاسو وایم په انتظار نه تاسو سره دا جایره گئی دا دامن په انتظار سره دا پیسې به موږ ټرک والی والا وال بائک وال رال بائک رائډر دو افشار سوری ارحیم ڈیری فارما سوئمنگ شہیر یار اردو کو گولی مارو انجوائے کرو یہ سوئمنگ پول کا گیٹ ہے اور ہم آ چکے ہیں اور یہ کوچ آ چکا ہے تو ملتے ہیں سوئمنگ پول کے اندر گڈ نائٹ ہاں ہاں ویلکم ویلکم ٹو ڈیرا اسماعیل خان ڈیری فارم کرورا سید اللہ خیر ماشاء اللہ اپنے وہ لیٹر پیٹرول مخبر جان سر ہے روما ویشتا وہ اس پر بسم اللہ پر وائی بسم اللہ فرسٹ ٹرائی Start line. Start line. Yes. Goofy bone. چاول پروگرام تیاری ہمڑا چھ اور خیر وہ
کله صحیح پروگرام ته چې بتاو سره بلا ویډیو بیا جوړه اوس موږ لاړو لاندې دا تا شمس بھائی تیار دل شمس بھائی مین باشندر علا اوس سپانسر را لای لخيره کړه خوښه وای بس خلک تیار دي او وو انتظار د ټکیږي او لاندې سایډ د تا پروګرام برابر دي چاول والی ان شاء الله اره بھائی اجر ګورو اره بھائی بابورا او دا بابورا اے دا ویلکم مینیجر صاحب ته ویلکم وکړای گیم سر لا گیم والی بال گیم سر لا بٹی مان جوړ تل کې چوک پای گاڑی دا دوکي مان دي چې ټول بال خراب کی او هغه به گیم نه بار او دي بدل تناس دي دا یو هغه دین دی مشکل دا گیم شوری سے کیچ کیچ گوٹی مان جوڑ دی لے مسلم دا دا مخالف ٹیم دا چتالا سی بالو دا گوچا و تاونا چاولے پرتی دی نو نو را شا ماشاءاللہ نہیں آی درا لا چاولے وال بادشاہ را لا इसको देखो वाओ वेरी डेंजरस ماشاءاللہ والا شو جی ناستی ولا می دو شو جی ناستی جبران بھائی جان کو تیار تھلے واپس چھ خلا کلا لام بھی او چا غدی او دا مرجو دا ټول وږي ناستی خلوت اشخاص کرد شمز خلیت ګر پ دا دا ګره دا اته ته دوی چوتر کرم جان ورته وړا کړای اوری بل تا ګورې او نه کو ختم دلته لاس جلا اے ای ګورا اے ماشاءالله چاولے تیار ہے اس لیے ماشاء اللہ سزا قائدہ چکل پیدا انتظار ناستی باڑا گپ شپ لگیا تھا 20 منٹ یا 30 منٹ بھائی چاولے چی ان شاء اللہ کا خدا خوش ہوا بیا با چاولے خرو وانا بعد بیا اور تبو
بس بس بدير بس دا دو ماشاءالله چاولو بغیر دی روټی پروگرام سیټ کړه جانتا او نور ور چاولو پروگرام تیاری دی پروگرام سیټ کیږي او چما چاولو سیټینګ تیار تھلا چمچ ڈسٹریبیوٹ کیږي چاولو راز سړی د خپل خپل ور پہنچاو کیږي سرویس لگا دا چمچ تو داس رال لگا چاہیے پلیٹ رال مٹران تہوار کا والا دم پلیٹ رال ڈریم پلیٹ رال سوری ٹال رال ٹال مڑ والا ٹال مڑ والا بسم الله الرحمن الرحيم دمخلو چا خوشا وڑا مطلب جان د دشمنی وټه پله کارای کرتا تو کتا تو کدا لا حبیب بھائی سپیشل پیرا ور پیشا کی دنګ جو لا بس دغه نه والا خوشا و دي نو ته یو کاس پټ لګیا دا ور چوا اچ د گاښ کې نا تاندا پات اسلا ادا چ کوم مشر کاس تا ادا غده اټس ټایم ټو ان سبسکرایب یو الی رګورا دم کای یو کچ چینل دې ان سبسکرایب کوم خیر جا 2800 به یو کام دی بیا لیٹ کمر دار دا اچھا دا گس پتا سوال بل گروپ کے کتلا و ول بل گروپ ترا لا نی غوش پریش لا نی چاول پریش لا دا کس بر لائی کیو کو شیئر پر سبسکرائب گو گھنٹا وزلا جنریٹر نہیں جی روانہ ولا او ہاں لگائے ہو کڑا سا واڑا پستیڑی سلا رالا ہے بلو شہر رالا ہے مشہر رالا ہے حفیظ رالا ہے چار چار تال کانے والا چار بچے حفیظ اللہ سکھا ورد ہے مرچے دخ پیس معاف تا کرایا ہے معاف تا آخری راؤنڈ ہے ساول ماول ہو چکے ہیں بعد اس کے بعد انشاءاللہ واپس گھر اور ان شاء اللہ ہم بھی جا رہے ہیں گھر ملتے ہیں ان شاء اللہ جب جائیں گے گڈ نائٹ حساب لگیا تھا انجام تو کر رہے ہیں ہر کس نے 500 باقی سے 50 کر دا پولاڑ دا نا تر میں کرتا تھا دا یہ ارالے ارالے سموسے میں نہیں پڑ لے نا دا وشرا کھچ دے کوئی نہیں جو ٹاٹا بابا گڈ بائے روانی ماشاء اللہ حفیظ بھائی آئے شمس بھائی ماشاء اللہ دا ڈیر فلش کری لمبی دا بادلہ کچھ ڈیر وقت بادلہ لمبی دلا جبران بھائی نے نخیرہ اور دک کلی چھے اوڈے خان چھے سبا روان دا خپل ہارڈ ورک تا عارف بھائی خو کلی چھے دا ماشاء اللہ شاہ حلال نو کری من دلے دا انجم بھائی دلتا تمکیری مجھ روانو مساپری باندے بائے بائے جا رہے ہیں ہم بھی جا رہے ہیں گھر ملتے ہیں ماشاء اللہ ماشاء اللہ آپ سے مل کر بہت برا لگا انشاء اللہ ان شاء اللہ روانو کلی تا مسافر ڈیرا وسلا مستر اعظم زون میں عمل دیتا گو بیا ان شاء اللہ ڈیر نے را دا اس پیسے چاہے بچو جانا با دا کور دا بیا لائک کو بیا شیئر کو بیا سبسکرائب چاہے کی سب تھوڑا ہوٹل دار آلو چائے بریک تا بیا ان شاء اللہ ملا گی الحمدللہ اللہ کے فضل و کرم سے ترکو اور تخیر سرا رو راسی دو گڈ بائی